بس شو تو رستہ پاچن بلے۔ وہ جائے ولی، وہ سب کو پیچھے نے بس ہم لوگ کو کتے ہیں۔ چیز یا بھی مطلب اے ما کور نہیں۔ کور نہیں، کور نہیں۔ کور وتی نے برابر درائے گا نہیں۔ کون رو پاچے، کون رو تو جانے۔ دان تیار بو۔